السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ ساݙا سوہݨا بھرا، من موہݨا بھرا تے پیارا بھرا سردار جام ابرار صاحب ساݙی دکان تے تشریف گھن آئن تے ساکوں عزت بخشی نے۔ تے سئیں ساݙے کٹھے ٻیٹھن تے اڄ انہوں پچھسوں حال احوال کہ ساݙی دکان اونکوں کیہو جی لڳی ہے تے ساݙی دکان دے بارے کیا آہدن۔ السلام علیکم جام صاحب۔ وعلیکم السلام۔ تمام بھراویں کوں، تمام دوستیں کوں میری طرف کنے سئیں سلام تھی ڳیا۔ تے ماشاءاللہ حفیظ صاحب نال کافی ڄݨے کنے ملاقات نہ پئی تھیندی ہئی۔ اڄ آئے انہیں کوں دکان دی مبارکباد پیش کیتی ہیسے۔ چلو اے ماشاءاللہ اپݨے کاروبار دے اتے آ ڳئن۔ تے اساں ہݨ ایہا رہ ویسی کوشش جو انہاں کوں وقتاً فوقتاً ملدے وی رہ ویسوں، تاکہ اے ہݨ ٻیٹھن تاں انہاں پہلے اے دکان بند ہانے تاں اساں کنے امدے ہن، ہݨ انہاں دکان اوپن کیتی ہے۔ تاں ہݨ ساݙی اے کوشش ہے جو انہاں کنے جیڑھا ہے نا اساں آ ویندے رہسوں، تاکہ اے ایں محسوس نہ کرن جو بھئی اتھاں ٻہہ ڳیوں، کلھے تھی ڳیوں۔ تے انشاءاللہ سارے بھرا ہک ݙوجھے نال ایویں ملدے رہسوں، ساتھ رہسوں۔ اللہ تہاکوں اساکوں خوش رکھے۔ بہت بہت مہربانی سئیں جام صاحب تہاݙے آوݨ دی، اساں تہہ دل توں تہاݙا شکریہ ادا کریندے ہیں۔ کیونکہ اساں جام ابرار صاحب دا تہہ دل توں شکریہ ادا کیتے سے تے اوندی بڑی مہربانی ہے جو اڄ ساݙی دکان تے تشریف گھن آئے تے ساݙی دکان دی کرتیاں دی بڑی تعریف کیتی ہے، کپڑے دی تعریف کیتی ہے جو اے اچھا ہے، کیونکہ ایں واسطے رحیم یار لوک ویندے ہن تاں انہیں کوں گھر اچ اے چیز لبھ ڳئی ہے۔ تے انشاءاللہ ضرور وزٹ کریسو۔ تہاکوں بار بار آہدے سے، او ہک دفعہ دکان تے وزٹ کرو، تہاکوں کرتیاں پسند نہ آون تاں ول ڳالھ ہے۔ انشاءاللہ جو رنگ تہاکوں پسند آمسے، او چیز ملسے، اچھا کپڑا ملسے، اچھے کوالٹی ملسے، کیونکہ ٻہوں اچھیاں کرتیاں ہن، خوبصورت وی ٻہوں اچھے ڈیزائن ہن۔ تے تساں بھرا مہربانی کریسو تے ہک دفعہ وزٹ کرو جام کلاتھ ہاؤس تے۔ جام کلاتھ ہاؤس تہاݙی اپݨی دکان ہے تے اے سب کرتیاں اتھاں موجود ہن، ہر رنگ دے وچ، ہر ورائٹی دستیاب ہے تے معقول ریٹ ہے، بالکل معقول ریٹ دے وچ تہاکوں چیز ملسے۔ تے بڑے خوبصورت ڈیزائن ہن۔ تے اساں ول تہہ دل توں اپݨے بھرا جام ابرار سئیں دا شکریہ ادا کریسوں کہ انہیں کوں ساݙیاں چیزاں پسند ہن۔ تہہ دل توں اوندا شکریہ ادا کریسوں اساں۔ تے تساں بھرا ہک مہربانی کریسو یار، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن دبیسو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ تے جتنا تھی سڳے انہاں ویڈیو شیئر کرو، کیونکہ دوست ݙیکھیں تے جام کلاتھ ہاؤس دا وزٹ کرن۔ تے تساں بھراویں دی شکریہ تے مہربانی جتنی ادا کروں تھوڑی ہے۔ تے ہک دفعہ وزٹ ضرور کرو۔ اے ݙیکھو پیاریاں پیاریاں کرتیاں۔ تے انشاءاللہ جام کلاتھ ہاؤس دا ناں ہی کافی ہے۔ شکریہ تے مہربانی۔